زخبركا أوشت وصان تنبر حزب تግራይ زخبركم بسنكي جنوسايداو كينات كابنا براخومن مربتكمن تفناقيلكمن تسديدكمن أم مسرح سلام سممع بريتوريا تسفا غيركم نام مربتكم كتملسون استبتنا سدراخم كتأكبون ناتسقبخم كساب حزي فتحسينكم أوشت وصان أم معقوبة أبياتات أب كبير حصارة مكرا تساقي زلخم وجناتنا زخبركم أب تحتي ورر تحيلتات وديكم مربتكم من نبرتكم من تمنتلكم باب معلتو نابرا بارنت كتحلفوا تفريدكم التساقي زلخم وجناتنا زخبركم والتان ما قرن تجراي كوي زخونكم أمرار حن أبالاتن حيلتات تجراي زخبركم أبز حزباو سلفي تساتفوا زلخم أمرار حق يزاو بمحدار تجراي مرحتها هيمانوت عبيت عدي أمرار حن أبالاتن ودبات بوليتيكان سبيل محبراتن مناسين دقانستيون زخبركمن أقدمه يأكل حمشاي كرمتي بكيندا بزبل مري حساب بتبقصون متحبارن صلال سبيل محبرسب معراب تجراي لومي أب جنيب سويسرلاند كم أون أبزي أب كتم مقلي سالت أبزل هزواو سلفي مساخم ترخيبه قوام جيزاو من محدار تجراي نخجلسن ملخ تحلفن أدل سلاز رخبكو كابلبي يمسجن لعل خلت عمتات بكينات تسنيو قبل الحزب تجراي استفصمه جنوسايد نمعقاتن اللونا ندحننتن حزبنا بسلاماو بوليتيكاو قالسن مرغغاصن ادل كهب تسفا استغبرلو بسالا كبر مسوات جغان الناس تختمه سممع بريتوريا كاب زفرم زاغير 3 عمت كملؤو 4 توارح طرح يترفو اتسممع زقمطهم مسرتاو علاماتاتن متكلاتن انتنريوم مخبار حقاون حق منقستاون متكلات مخبار مسرتاو سبعو مسلات بوليتيكاوي افلاليات بغونص كام لاي مقطاب وحس دحننت مرغقاص تصاوتات بزالاقنت مفتاح نستفطمو جبنات فتحن تحتاتنتن مرغقاص بحقاون محبراون ايكونومياون حويات مرغقاص منقلي بوليتيكاو فلليات بلزم مفتاح وزت زبلو كوان تخونو اتسممع توخسي دو كامبال بخفال توخسي دو كامبالن بخفال حرا أوزو كبابتات تجراي والسون محبري إيكونومياوي منقسقاسات كام مجمارن زلالة زاغيد وحس سلامن دحننات نسبة تجراي كرغاغز أي كألن زلو كم صعبينو حزون حزب تجراي كابيتون مربتون تمزابيلون تسديتون لولاو غزاتو تمنطيلو سواون ديمقراسياون مسلاتو تتحيسو دحننتو بحدقا وديقو مسل عرسو من محدارو تخلكيلو نستفصمولو جبنات فتح سينو حدقا هلوناتن دحنناتن حلقا حلونان دحنناتن انصلاليو بقفعي يدفعني بدلنا اللو اتي بخور مسواتي دك حزبي استفرمه سممع بريتوريا نستمالئ برست بمعقات هلونان دحنناتن كم اون مسلن بهراو ربحان حزب تግራይ كرغاغز اب ኢትዮጵያ ይኹን ኣብ ዞባ ውሕስ ሰላምን ጸጥታን ንምምጻእ ክጠቅም بحزب تግራይን بخالኦት ደለይቲ ሰላምን ተስፋ ዝተገበረሉ እኳ እንትኾነ بوገን መንግስቲ ኢትዮጵያ እቲ ብኹናት ከምጾ ዘይከኣለ ዓወት ብሽም መስርሕ ስምምዕ ፕሪቶሪያ ቢሉ ኣሜን ኢሉ ዝግዛእ ህዝቢ ዝተቆራረሰ ተቆራሪሳ ዝተቆርመየት ትግራይ ብሄራዊ መቃለሲ ውዳበታት ዘይብሉ ህዝቢ بدمر أبلع الحزبن أبلع التجراين حزبان زنصاصره لوط جغرافن ديموغرافن نممصا كتقملو يفتن كم زلو ناي دباباي ميستريو سلازخونه ابزوان مسرح سلام سممع بريتوريا امنغو خلته تمعدادوتي شتوتات توطيرو يغعزلو بتحادغز هلونا دحننت مسلن بهراو ربحان حزب تግራይ بمسرت حق منغستن مرغغاز زعلمه قنوع بهغي سلام الرهوان بتخالق ገጽ ድማ ትግራይን ህዝባን بمنبركاخ سعارو خوين كان موصع زعلمه ፍጹም ቅንዕና ዝጎደሎ ካይዳ ይራአሎ ከም ሳዕቤኑ እትን ብሄራትን ብሄረሰባትን ኢትዮጵያ ካባርነትን ሓሳረ መከራን ንምውፃእ ከቢድ መስዋዕቲ ከፊሉ ማዕርነት ዘረጋገፀ ህዝብ ትግራይ ማዕርነት ሓሪምዎ መረበቱ ተመንጢሉ ተፈናቂሉን ተሰዲቱን ክብርታቱ ተሓዲጉ አደዳ ውርደት ጥሜት ሕማምን ሞትን ኸውን ተፈሪድዎ ትሕቲ ሰብ ኮይኑ ይነብር ኣሎ እቶም
ካብ ፀገምን መከራን ክነውፅኦ ከይተምሃረ ዘምሃረና ልሂቃን ፖለቲከኛታትን ድማ ኣብ ትሕቲ ሓኽሊ ዘሎ መጠቓ ሰሊቡና ንርኢ ኣለና እዚ ዘበን ኣብ መዋእልን ታሪኽን ትግራይ እቲ ዝኸፍአን ዝጸለመን እዩ እንተተባሃለ ብዙሕ ምግናን ኣይኮነን ህዝቢ ትግራይ በብመዋእሉ ከበድቲ ፈተናታት ተፈልየምዎ ይፈልጡን ብምዃኑ ኣብ ውሽጡ እንትልሕልሕ ፈተንኡ ይብርትዕ ኣብ ውሽጡ እንትሓብር ድማ ፈንፅሑ ይወፅእ ነይሩ ሕዚ እውን እቲ መፍትሒ ኣብ ውሽጥና እዩ ዘሎ ብድሕረትን ከባብን ክንሻኾትን ንቐዳምነት ዝወሃቦት ብሄራዊ ረብሓና ገዲፍና ኣብ ፀኒሕና ክነርክበሉ እንኽእል ዛዕባ ክንፅመድን እንተመሪፅና ብሄራዊ ሓድነትና ተበቲኑ ኣደዳ ፀላእቲ እንኾነሉ ዕድል ሰፊሕ እዩ ብኻሊእ ገፅ ኣብ ትሕቲ ወረርቲ ኮይኑ ዝሳቐ ዘሎ ህዝብና ሓራ ዘይወፀ ልኡላውነትናን ከምኡ እውን ካብ መረበቱ ተፈናቒሉን ተሰዲቱን ዝሃልቕ ዘሎ ህዝብና ማእኸል ጌርና ክንሓብርን ክንቃለስን እንተኽኢልና ነቲ ደጋዊ ፀገምን ፈተናን ክንብድሆ ኣይክኸብደናን ሕብረትናን ሓድነትናን እንትሰጥም ኣብ ርሑቕን ቀረባን ዘለው ኩሎም ሓይልታት ይፈርሑና ይደልዩናን የኽብሩናን ብኣንጻሩ እንትንከውን ድማ ይንዕቁና ይደፍሩናን ይወሩናን ስለዚ ሕዚ እውን እቲ ቁልፉ ጉዳይ ኣብ ውሽጢ እዩ ዘሎ ሎሚ ይኣክል ሓምሻይ ክረምቲ ብኬንዳ ብዝብል መሪሕ ሓሳብ ኣብ ውሽጥን ወፃእን ዝካየድ ዘሎ ህዝባዊ ሰልፍን ምንቅስቃስ ይኣክልን ፍትሓዊ ሕቶ ዝተሰከመን እዋናዊ ዛዕባን ብምዃኑ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ብልቢ ዝቕበሎን ዝድግፎን ተግባር እዩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ተዳዕኒኑ ዘሎ ግፍዕን መከራን ካብ ዕቅን ንላዕሊ መሊኡ ይፈስስ ኣሎ ብምዃኑ ድማ ኩሉ ሰብ ዓቕሉ ይፅንቀቕ ኣሎ ስለዚ መንግስቲ ኢትዮጵያ ኮነ ማሕበረሰብ ዓለም ንድምፂ ህዝቢ ትግራይ እዝኒ ሂቦም ክሰምዑን ንሰላም ዋጋ ሂቦም ክሰርሑን ሕዚ እውን ደጊምና ደጋጊምና ንፅዋዕ ኣለና ህዝቢ ትግራይ ካሕሳን ሞሳን እምበር ግፍዕን መንከራን ዝግብኦ ህዝቢ ኣይኮነን በዚ ኣጋጣሚ ኣብዚ ህዝባዊ ሰልፊ ተረኺበ ንግዜያዊ ምምሕዳር ብምውካል ዘመሓላልፎ ቅዋማትን መልእኽታትን እንተሃልዮምኒ ሓደ ብሰንኪ ባዕላውን ወድዓውን ምኽንያታት ኣብ ሓደጋ ኣትዩ ዘሎ ብሄራዊ ሓድነት ህዝቢ ትግራይ ናብ ንቡር ንምምላስ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ምስ ኩሎም ዝምልከቶም ኣካላት ተቐራሪቡ ክሰርሕን ክቃለስን ምዃኑ የረጋግፅ ክልተ መንግስቲ ኢትዮጵያ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ወረርቲ ሓይልታት ካብ ሕገ መንግስታዊ ግዝኣት ትግራይ ክወፁ ዘይሕጋዊ ምምሕዳራት ክፈርሱን ሓደሽቲ ሰፈርቲ ናብ ዝመፅሉ ቦታ ክምለሱን ንክገብር ከም ውፅኢቱ ድማ ኣብ ትሕቲ ወረርቲ ሓይልታት ዘሎ ህዝብናን ልኡላውነትናን ሓራ ክወፅእን ዝተመዛበለን ዝተሰደተን ህዝብና ድሕንነቱ ተሓልዩ ናብ መረበቱ ንክምለስን ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ምስ መንግስቲ ኢትዮጵያ ተቐራሪቡ ክሰርሕ ከምኡ እውን ምስ መላእ استراتيجية عقمتات تجري بمتحبارن نملا حزبنا بممرحن قبوك على سخجبر كم زخنة يرجعز سلسته محبر سب عالم بحفشة بفلاي دما حبرات أفريقيا إيجاد حبرات منقسات أمريكان حبرات أوروبان كم مفرام سمم بريتوريا جميرهم زنبرو سلام تاني زوا بقربا زكتاتلون زجد سومن تواسات أكلا سلزخنو سمم بريتوريا بزجبع كفز أمن وحس سلام نمرجع زخل بوليتيكا ولزق جمرن قبل علم منقستي إثيوبيا بوليتيكا ون دبلوماسيا ون سعنتون خعرفو جزاو من محدار تجري عبرتيوك سرحيو أربعة استفنا قلنا استسدتن حزبنا نحم شاي كرمتي أب حسرة مكرا كي يحلفوا كم جزاو من محدار مس كلهم زملكتهم أكلات بمتحوار زادلو كل عينة سعري زجبر كوينو إذا سعري ودعوا عنكفات زجتمون تقوينو دما بجلسي حزبنا كفلتو بمقبار أب معقوبة أبيات زول حزبنا نزخف أجم كي يكالع زكاء الكل كم زجبر نرجعز حمشته كلهم بهرا وربحات تجري بسلامة ومن قدن من الرجاز كل عين سعرك جباريون تنبل بسلامة ومن قدن تزيت فتحو كبرن لعلاونة تجري تدفيرون توريرون كتر فيو مالت كم زي كنا كفلات يجبع شدشته حريان متكلاو قوى من حزب تجري مس كلهم نايك أربان رحقون حزبتات بسلام لمعات تزاميدون تأساسيرون من بارس لزخنة إزبهجن من الرجاز جزاو من محدار تجري قبو سعري كجبريو حدر سواتنا نمو حاصل على ونتنا يغني الليل